السلام عليكم ورحمة الله وبركاته. دونك كنا وصلنا في لا كوريكسيون ديال كونكور التعليم. دونك وصلنا في لا بارتي d'électricité partie 1. Donc circuit électrique, on considérait le circuit électrique schématisé ci-dessous. Donc عندنا هنا deux générateurs bien sûr de tension, عندنا résistance mais طالبين منا هنايا في هاد لا كيسيون نحددو هاد لا طونسيتي اللي كاينه في لي ديزا في R3. دونك قبل ما نحددو بيان سور هاد لا طونسيتي خصنا نعرفو الطريق اللي غادي ندوزو منها. بيان سور عندنا دو جينيراتور سواء نخدمو بالميثود ديال السوبربوزيسيون او بيان نخدمو بتيوريم دو تيفنان. دونك السوبربوزيسيون غادي دينا شويه الوقت، دونك ميثود دو تيفنان او بيان تيوريم دو تيفنان هي اللي غادا تسهل علينا الطريق. دونك اون جينيرال بيان سور يكون اي سيركوي كيما بغا يكون يمكننا نديروه ولا يمكننا نكتبوه على شكل جينيراتور او دو تيفنان بيان سور enserré avec un résistance de Thevenin RTH. عندنا اي دونك اي سيركوي كيما بغا يكون يمكن نرجعوه لهذا الشكل هذا. دونك يكفي ان نحددو RTH و ETH. بالنسبه للناس اللي قراو الالكترونيك دونك كلشي كيعرف كيفاش يقدر يحدد ETH و RTH. دونك بروميي شوز دونك نديتيرمينيو RTH. دونك باش نديتيرمينيو RTH دونك هاد لي جينيراتور كنعوضوهم فيل. دونك هاد السيركوي هادي كيفاش غادي تولي عندنا اللي عندنا كم صا. دونك هاد الجينيراتور غادي يولي فيل هادي R1 هنا البوان A هنايا R2 هنا بيان سور هاد البرونش هادي AB كنحيدوها. دونك هنايا B هنا R4 هنا جينيراتور E2 غادي نعوضوه فيل. دونك اش كنلاحظو ان RTH دونك بالنسبه ل R هادي اون باراليل افيك فيل. دونك هاد لا بارتي هادي غادي تانيولا. دونك كتبقى لنا فقط هاد لا بارتي. دونك RTH اللي عندنا هي R1 en parallèle à R2 اللي هي R1 fois R2 sur R1 plus R2 et RTH. دونك دابا حددنا RTH دابا خصنا نحددو ETH. دونك ETH غادي نرجعو لي جينيراتور لبلاصتهم مي الكورون غادي يكون هنا ايكالا زيرو. دونك غتولي عندنا السيركوي كوم سا. دونك نرجعو لي جينيراتور لبلاصتهم هادي هي E1 وهنا غادي تولي عندنا هي E2 n'est-ce pas. Donc بالنسبة ل VA donc ETH شنو هي؟ ETH هي VA moins VB. VB شنو هو؟ donc VB هنا في هاد البوان هي E2 n'est-ce pas. بالنسبة ل VA شنو هي VA؟ donc نخدمو التيورم دو ميلمان. donc VA اش كتساوي؟ كتساوي لنا هي E1 sur R1 ياك divisé par 1 sur R1 plus 1 sur R2. donc شنو تعطينا؟ تعطينا VA اللي هي دونك R1 غادي تهبط هنا. دونك غتجينا هي R1 plus R2 multiplication. دونك غتمشي R1 مع واحد R1 وغتولي لنا هي E1 fois R2 divisé par R1 plus R2. دونك هادي هي V1. دونك غتولي لنا هي E1 fois R2 شي كامل sur R1 plus R2 moins قلنا VB هي E2 moins E2. دونك نديرو ديفلوبمون ديال هادي. دونك غتولي عندنا هي E1 fois R1 moins E2 fois R1 plus R2 شي كامل divisé par R1 plus R2. دونك هادي هي ETH. هادشي هاد السيركوي كامل غادي يولي عندنا هي هاد RTH بيان سور هاد RTH اون سيري افيك R3 ياك. دونك غتولي عندنا السيركوي كوم سا بلاتي نمسحو هاد اللي الفوق. دونك غتولي عندنا السيركوي كوم سا. دونك هنايا ETH هنا عندنا RTH هنا عندنا هاد الشي اللي حيدنا غادي نرجعوه. دونك هادي هي E وهادي هي R3 دونك دابا هما طالبين منا E ياك. دونك E شنو غادي تساوي لنا؟ دونك E من هنا شنو غتساوي لنا؟ تساوي لنا هي ETH راه الوضمه اللي هنا غتخرج هي ETH على R3 بلس RTH داكور باينه. دونك E نغومبلاسيو. دونك ETH هي هاد الاكسبرسيون هادي و R3 هي هادي. دونك غادي تخرج لنا فينالمون E غادي تخرج لنا هي R2 fois E1 moins E2 facteur de R1 plus R2 كامل divisé par R1 fois R2 plus R3 fois R1 plus R2. donc la bonne réponse هي A. donc la bonne réponse هي A. bon donc دابا سالينا هاد لا بارتي هادي وغادي ندوزو لا بارتي suivante. دونك لازلنا مستمرين في لا كوريكسيون ديال الكونكور ديال التعليم السنه ديال 2020. دونك كنا وصلنا في لا بارتي 2 الكترومغنيتيزم. دونك نقراو لي نونسي سيدي قبل ما نطرقوا لا كوريجي. دونك كتذكير دونك كاينه في المباراه ديال التعليم
كاين واحد الحاجه اللي هي مهمه. كاين اسئله اللي هما خصك تخرجهم بار اناليز، وكاين هما اسئله اللي خصهم الكالكول، ضروري خصهم الكالكول. دونك الاسئله اللي غادي نخرجهم بار اناليز دونك من خلال انك تحل المعطيات وتشوف لي ديمونسيون وداكشي يمكن لك تخرج داك الاسئله. دونك هذوك ملي غادي نوصلوا لهم غادي نوريك الطريقه كيفاش غادي دير تخرجهم. والاسئله اللي غادي يحتاجوا الكالكول بيان سور خصك تخرجهم. وكنصيحه بالنسبه لجميع الناس اللي مقبلين على المباراه، ان المباراه حاول دائما الاسئله الاولى يكونوا عندك صحاح. دونك باش تخلي المصحح يجي يصحح لك الورقه ديالك ضروري الاسئله الاول كيكونوا ساهلين، وطبعا خصك تخرجهم صحاح. الا ما خرجتيهمش صحاح راه طبيعه الحال المصحح يلا يبدا بالسؤال الاول هو السؤال اللي ساهل، ولقيت ما خرجتيش راه كتجي غريبه شي شويه. بون على اي دونك نقراو لي نونسي سيدي. قال لك اون كونسيديري دو سولينويد B1 et B2 supposé infini et qu'on relie dans le même sens sur un même cylindre, mais il n'y a entre eux aucune connexion. Donc, bien les deux solénoïdes, il y a une connexion électrique. Ces deux solénoïdes dont le nombre total de spires sont respectives N1 et N2. Donc, بالنسبة للسولينويد 1 عنده N1 وبالنسبة للسولينويد 2 عنده N2. ont la même rayon R. Donc, عندهم نفس rayon R et la même longueur L, petite L, et très supérieure devant L. Donc, les deux solénoïdes sont parcourus dans le même sens par des courants électriques d'intensité de courant E1 et E2. On admet que le champ magnétique B, donc faites attention là, B1 produit par le solénoïde B1 est nul à l'extérieur quand R est supérieur à grand R. Donc à l'intérieur, donc à l'intérieur du solénoïde B1, le champ magnétique est uniforme et sans intensité à part l'expression. Donc l'expression A, B ou C, D. D'accord. Donc هنايا كتذكير دونك هنا غادي بيان سور غادي نحتاجو تيوريم دومبير. قبل ما نطرقوا الناس اللي مازال ما مراجعينش تيوريم دومبير خصهم يراجعوها. دونك بلا ما نطرقوا الفاريونس والسيمتري وداكشي ندوزو على داك لي زيتاب باش في الكونكور ما تبقاش دير له نتا الفاريونس السيمتري داكشي خصك تكون كتعرفو بار ديفو. داكوغ. دونك d'après théorème d'Ampère on a bien sûr donc circulation de champ magnétique sur fois DL égale à Cn bien sûr pour un solénoïde اللي عنده n spare égale à n nu 0 fois i enlacé. D'accord. Donc مثلا عندنا هاد السولينويد هذا غادي نحطو هنا. مثلا عندنا هاد السولينويد هذا دونك قلنا اللونغور ديالو هو L ياك، عندنا الغيون ديالو هو R. اختاروا مثلا هاد اللاكس هذا هو Z. دونك بالنسبه للاكستيريور دونك باش نختاروا واحد الكونتور هنا راه غادي نختاروا ريكتانجل. بالنسبه للاكستيريور عندنا شو مانيتيك نول. بالنسبه للانتيريور عندنا شو مانيتيك بيان سور عندنا شو مانيتيك كي داير عندنا يونيفورم. دونك لو شو مانيتيك à l'intérieur de solénoïde, le champ magnétique. Le champ à l'intérieur du solénoïde est uniforme. Il est indépendant, bien sûr. Donc, indépendant de R2. Donc, يكون عندنا شنو غادي يكون عندنا d'après le théorème d'Ampère غتكون عندنا هي B fois donc عندنا B1 اسمها B1 بالنسبة للبوبين ولا بالنسبة للبوبين A ولا solenoid A B1 fois L اللي هي هادي فوا L égale سي nu 0 فوا N1 دونك هادي عندها N1 فوا N1 فوا I1 دونك B1 égale سي nu 0 N1 I1 divisé par L دونك une réponse اللي هي صحيحة دونك nu 0 I1 L دونك لا بون ريبونس هي C. داكوغ حد هنا نكونوا جاوبنا على السؤال. دونك هادي يمكن لك انت في شنو سميتو يمكن لك انت في المباراه فقط تكفي على هاد جوج خطوات هادو بلا ما تدخل في الفاريونس السيمتري وداك حيت دابا ما عطيلكش انك تريديجي. دابا انا عطينا كوسي ام ضروري خصك تختصر الوقت او ماكسيموم. داكوغ اون باس ماتنون فيغ لا دوزيام كيسيون. بالنسبه للدوزيام كيسيون طالبين مننا نحددو الكويفيسيون دوتو اندكسيون L1 du solénoïde B1 par rapport à l'expression. Donc خاصنا نحددو L1. دونك كي غادي نديرو نحددو L1 دونك بيان سور غادي من خلال الفلو. دونك الفلو كنعرفوا العلاقه ديال الفلو كيساوي لنا هي n بيان سور اذا كان عندنا واحد السولينويد فيه n سبير
تساوي لنا هو ان فوا لو شون مانيتيك فوا اس لا سيرفاس ديال ديك سبير. دونك سبير عندنا كوم سا، دونك سيرفاس ديالها تكون سيرفاس ديال ديسك. داكوغ. دونك بالنسبه ل L1 يكون عندنا هو الفلو 1، يكون عندنا A1 N1 و B1. B1 ديجا خرجناها، دونك شحال غتساوي لنا السيرفاس ديال الديسك هي بي ار كاري، دونك غتساوي لنا هي N1 والسيرفاس ديال الديسك هي بي ار او كاري، دونك ار هي R1 هي R2 او كاري فوا B1 اللي هي نيو 0 فوا N1 فوا A1 ديفيزي باغ L. داكوغ. هذا هو الفلو. دونك هنا تعطينا N1 N1 تولي N1 او كاري، وبالنسبه ل L العلاقه ديال L بين الفلو L كيساوي لنا L1 كيساوي لنا هو الفلو 1 ديفيزي باغ I1. داكوغ. دونك هو N1 او كاري بي ار او كاري و N1 او كاري هنا غادي نديفيزيو باغ I1، دونك هاد I1 غادي تمشي ديفيزي باغ L فوا نيو 0 بيان سور اللي هي دي N1 au carré PR carré sur L. Donc la bonne réponse هنايا إذا لاحظنا غادي نلقاوها هي A. Donc la bonne réponse هي A. D'accord. On passe maintenant vers la deuxième question. طالبين منا قال لك أسيدي le coefficient d'inductance mutuelle M égale à M12 égale à M2A entre les deux solénoïdes B1 et B2. Rapport l'expression. دونك بالنسبه لهاد لا كيستيون هادي، دونك هذه هي بي 1 وهذه هي بي 2. دونك وهذا هو الكوفيسيون ديالاش ديال الكوبلاج ام. دونك هنا غادي يكون عندنا هي اي 1، هنا عندنا هي اي 2. داكوغ. وهذه هي ال 1 وهذه هي ال 2 وهذه هي ال 2. دونك هنا باش نحددوا هاد لا كيستيون هادي خصنا ندوزو عبر خطوات. الخطوه الاولى دونك لو فلو دو بي 1 à travers le circuit 2 et donc le flux ديال B1 اللي كيترافير السيركوي. كاين الفلو يعني بروبر بالنسبه ل B1 وكاين الفلو à travers circuit 2. داكوغ. لا غولاسيون ديالو في 2 ان 2 كتكتب هكا، كتساوي لنا هي M فوا E1. دونك هاد الكويفيسيون M فوا E1 وكيساوي لنا هو نفسه كيساوي لنا هي N2 نمبر دو سبير بالنسبه للبوبين الثانيه فوا الموديل دو كوا دو بي 1 فوا السيرفاس ديال سبير الثانيه اس 2 اللي غتساوي لنا هذه غتساوي لنا هي بي ان 2 ار او كاري. هذه هي السيرفاس فوا ان فوا اش. دونك قلنا ديجا خرجنا دونك كنا ديجا خرجنا بي 1 شنو هي نيو 0 ياك، هي نيو 0 فوا ان 1 فوا اي 1 شي كامل ديفيزي باغ ال. داكوغ. دونك هذه كتساوي لنا هادشي هذا، دونك هذا كيساوي لنا هادشي هذا. دونك عندنا هنا اي 1 مشينا مع اي 1 فينالمون ام اللي طالبين منا اش كتساوي لنا هو اللي هي ام ان 2 اللي كتساوي ام 2 كتساوي لنا هي نيو 0 من هنا بي ار او كاري فوا ان 1 ان 2 ديفيزي باغ ال. دونك لا بون ريبونس هنا هي بي. Donc B est la bonne réponse. D'accord, on passe maintenant vers la question suivante. طالبين نخرجوا l'énergie magnétique du système des deux solénoïdes. Donc طالبين نخرجوا l'énergie ديال هاد لي دو solénoïdes. Donc نمسحوا هادشي هذا. Donc en général bien sûr كنعرفوا l'énergie totale. يعني l'énergie magnétique كتساوي لنا هي l'énergie magnétique ديال solénoïde 1 plus l'énergie magnétique ديال solénoïde 2 plus l'énergie ديال couplage. D'accord. L'énergie magnétique بالنسبة للسولينويد 1 هي ان دومي L1 فوا E1 au carré. كل شي كنعرفها plus ان دومي بالنسبة للمagnétique. بالنسبة للسولينويد 2 L2 E2 au carré plus l'énergie ديال couplage هي الكويفيسيون هاد M فوا E1 فوا E2. D'accord. عندنا l'expression ديال L هاي فين هي بالنسبة ل LA هي نفسها بالنسبة ل L2 جوست فقط خصنا نبدلو هاد الانديس N1 ب N2. دونك غتولي لنا انرجي توتال غتساوي لنا هي ان دومي فوا L1 اللي هي نيو 0 N1 او كاري بي ار او كاري شي كامل ديفيزي باغ L شي كامل ملتيبليي فوا E1 او كاري بلس ان دومي L2 نفس هادشي هذا نيو 0 N2 au carré PR au carré divisé par L plus M. déjà كنا لقينا M هي هذه
هي nu0 n1 n2 p pr carré divisé par L. J'ai quand même multiplié par E1 et 2. Donc on factorise par 1 demi nu0 pi r au carré sur L. J'ai قلنا E1 au carré plus E2 au carré plus E2 au carré plus هنا ما عندناش 1 demi. Il suffit de multiplier par 2 et 1. Bien sûr on a N1 وهنا N2 fois 2 E1 E2 N1 N2. Donc je كنلاحظوا شنو هي هذه دايره هي ديك ايدونتيتي روماركابل. دونك هي 1 demi nu0 pi r au carré sur L fois donc N1 E1 plus N2 E2 le tout au carré. Donc هذه هي l'énergie totale. Donc la bonne réponse اللي هي B. D'accord. حد هنا مزيان. Donc maintenant on passe vers la partie suivante. Bon, la question c'est pour utiliser ce système comme transformateur. Donc, ce système comme transformateur. On alimente le solenoid. Donc, le solenoid B1 avec un générateur de tension alternative qui impose entre ces bornes la tension V1 égale à V0 cosinus oméga T, oméga 0. Donc, le B1 là. Donc, on va dire le générateur اللي عنده V1 de T. Bien sûr, tension alternative. La tension entre les bornes B1 est notée B2, plutôt, donc B2, notée V2. D'accord? Les solénoïdes B1 et B2 sont parcourus par les courants électriques E1 et E2. Donc, là, E1, là, E2. Donc, on néglige la résistance des fils, donc la résistance des fils de chaque solénoïde. Donc, on a les données, on a N1, N2, V1, l'expression ديالها nu0. طالبين منا le rapport V2 sur V1, vous, qui savez DCA. Ok, غادي نديرو. Donc, on a l'expression ديال le flux dans la convention récepteur. Donc, on a fait 1, qui savez هو L1 fois I1 de T plus M fois I2 de T. Ça fait 2, qui savez هي L2 fois I2 de T plus M fois I1 de T sur dans la convention récepteur. D'accord. Donc بالنسبة إذا بغينا نخرجوا من هنا V1 وهنا إذا بغينا نخرجوا منها V2. V1 شحال تساوي لنا هي دي ديال في1 sur D de T. بالنسبة V2 تساوي لنا هي دي دو في 2 sur D de T. شحال تساوي لنا دونك لا درنا الديريفي ديال هذا هي L1 D E1 de T sur D de T plus M D ديال E2 sur D de T. Même chose بالنسبة لهذه هي L2 D E2 de T sur D de T plus M fois D de E1 sur D de T. D'accord? Donc on a l'expression de L1, on a l'expression de M, on a l'expression de L2, on a l'expression de M bien sûr. Donc on va remplacer chaque inconnu son expression de L. Donc V1, V1 égale à quoi? Égale à nu0, L, nu0 pi R au carré, N1 au carré sur L fois D de I1 sur D de T plus nu0 pi R au carré, N1, N2, l'expression de M sur L fois D de I2 sur D de T. ياك وهادشي كامل إذا فاكتوريزينا دونك هادي V1 دونك إذا فاكتوريزينا par N1 nu0 pi R au carré sur L. شنو غادي يبقى لنا؟ غادي يبقى لنا N1 ياك D de I1 sur D de T plus N2 D de I2 sur D de T. ياك هادي بالنسبة ل V1 عقلوا عليها. راه نمسحو سيدي هاد الجهة هادي. دونك V2 هنا شنو تعطينا؟ تعطينا V2 غتساوي لنا سيدي هي L2. L2 قلنا شنو هي؟ هي nu0 pi R au carré N2 au carré sur L. D de I2 sur D de T plus M déjà هي nu0 pi R au carré N1 N2 sur L D de I1 sur D de T. ياك حدنا مزيان. نفس الشيء on va factoriser donc V1 غادي نفactoriser ب N2 nu0 pi R au carré sur L. d'accord. شنو غادي يبقى لنا؟ غادي يبقى لنا هي N2
dit I2 sur dit de T plus N1 dit I1 de T sur dit de T شي كامل. دونك هما شنو طالبين منا؟ طالبين لنا الرابور V2 sur V1 ياك. دونك إذا درنا V2 sur V1 دونك غادي يمشي لنا هادشي هذا كامل. دونك إذا شكون لاحظوا هنايا هادي هي هادي وهادي هي هادي وهاد الكونستانت هادي دي 0 ار بي كاري هي هادي دي 0 بي ار كاري داكوغ. دونك غتجينا هي N2 على N1 اللي هي N2 شحال كتساوي لنا؟ كتساوي لنا هي 500 على N1 اللي هي 2000. دونك شحال كتساوي لنا سيدي؟ كتساوي لنا هي 0.25. دونك لا بون ريبونس هي دي داكوغ. حد هنا نكونوا سالينا لا بارتي ديال الالكتريسيتي والالكترومagnétisme. دونك ماتنون غادي ندوزو لا بارتي د لوبتيك.